ئەسسالامۇئەلەيكۇم تورداشلار. ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتىدۇ. ئىرقىي قىرغىنچىلىققا قارشى تۇرىمىز. ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغان ئۇيغۇر زېمىن داۋاسى دەپ قىلىدۇ. بىز شۇ زېمىننىڭ ئىگىسى بولغانلىقىمىز ئۈچۈن ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتىمىز. ھازىر تورلاردا تەپ تارتماي ئۆزىنىڭ ئاپتونومىيە تەلەپ قىلىدىغىنىنى ئوچۇق ئاشكارا ئۇيغۇر جامائىتىگە، پۈتۈن خەلقئاراغا ئاشكارا سۆزلەۋاتقان ئۇيغۇرلارنىڭ ئاۋانگارت ياشلىرى دەپ ئېلىنغان ھەر خىل ئادەملەرنىڭ سۆزلىرى چىقىۋاتىدۇ. ئۆزىنىڭ ئاغزى ئارقىلىق. 2018 مەن شۇنداق بىر سۆزلىگەن ۋاقتىمدا توپلىشىپ ھۇجۇم قىلغان ئىپلاسلار. شۇنچىلىك ئاشۇ تەڭمۇتەڭ ئۇيغۇرنىڭ ھەممىسى خائىن ئەمەستۇ، لېكىن دۆتلۈكتە ئۇيغۇرنىڭ ئالدىغا ئۆتىدىغان ئادەم يوق دەپ ئويلايمەن ھازىر. مىللەت يوق دەپ ئويلايمەن. ئۇرغۇيلار جىق. ئۇيغۇر ئاز، ئۇرغۇيلار جىق. ھازىر سايرايدا، سايرايدۇ. ئۆزىنىڭكى تور بەتلىرىگە ئىنستىتۇت، ئۇ بۇ دېگەنلەرنىڭ ھەممىسىنىڭ تور بەتلىرىدە ئېنىق يېزىقلىق 56 مىللەتنىڭ بىرسى بىز دەپ تۇرۇپ، ئۆزىنى ئېتىراپ قىلىپ تۇرۇپ، ئۇيغۇرنى كۆز بويامچىلىق بىلەن ئالداپ كېلىۋاتقان شۇنداق بىر ئىنسانلار بار. ئۇ يەرنى كۆككە بويايمىز، بۇ يەرگە كۆككە بويايمىز. ئۇيغۇرنىڭ زېمىنىنى كۆككە بويىمىساڭ، ئوسۇرۇققا ھېساب ئۇ. نەرىڭنى بويىۋالساڭ، كۇسۇرۇڭنى كۆك رەڭگە بويىۋالساڭمۇ، لىپتىكىڭنى بويىۋالساڭمۇ، نېمەڭنى بويىۋالساڭ، ئۇ قەلبىڭ قاپقارا، قەلبىڭ قىپقىزىل تۇرسا، ئۇ بىكار. ئەمما زۇلۇمدا تۇرۇۋاتقان مۇشۇلارمۇ ئۇيغۇر، ئۇيغۇر. مۇشۇلار مۇسۇلمان، مۇشۇلار. سەن مۇسۇلمان بولمىغىنىڭ بىلەن مۇشۇلار مۇسۇلمان. مۇشۇلار ئۇيغۇر، مۇشۇلار. دەرد تارتىۋاتقانلار، بەدەل تۆلەۋاتقانلار مۇشۇلار. سەن خاتىرجەم ئولتۇرسەن، چۈنكى داداڭدىن كەلگەن پۇل بار، سىلەرنى نىشانلىق يېتىشتۈرگەن، شۇنىڭ ئۈچۈن تىنماي شۇنىڭدا سايرايسىلەر. بۇرۇن ئالدايتتى، ئۇيغۇر جامائىتىنىڭ ئىچىگە كىرىۋېلىپ، ۋاي ۋاي، بىز دېگەن ئىنسان ھەقلىرى ئارقىلىق ۋەتەننى ئانداق قىلىمىز، مۇنداق قىلىمىز دەپ ئالدايتتى. ھازىر ئوچۇق ئاشكارا دەيدۇ، مىت قىلمايدۇ، ھە، بەزەنلەر مىت قىلمايدۇ. توۋا دەيمەن. نېمە مىللەت سىلەر؟ ھەي، چوشقىنىڭكى كۈنىنى، چوشقىنىڭ ھاياتىنى سۈرۈۋاتقان، پەيزىنى سۈرۈۋاتقانلارمىكى دەپ ئويلايمەن. يېسىلا بولىدىغان، قورسىقى 24 سائەت ئەمەس، يىلدىن يىلغا ئاچلىقتىلا ئۆتۈۋاتقان شۇنداق بىر ئوچۇم ئادەملەر بار. بۇ دۇنياغا نېمە ئۈچۈن كەلگەننى بىلمەيمەن. مۇسۇلمانلىقىڭغىمۇ سوئال قويۇپ باق، ئۇيغۇرلۇقۇڭغىمۇ سوئال قويۇپ باق. بۇ دۇنيادا قانداقراق بىر ئىنسان سۈپىتىدە ئۇ دۇنياغا كېتىشنى ئويلاشتىڭ، شۇنىڭغىمۇ سوئال قويۇپ باق. رەھمەت سىلەرگە.